تماشاگران عزیز چه تبریکی شما میدانید این برنامه شیرین نک است و من اصلا با همراه پیام‌آمده با شما پختن شیرینی ها را یاد میدیم. همین طور نه؟ بله تماشاگران عزیز، ما کوشش میکنیم که به شما پختن شیرینی ها را یاد دهیم. پیام‌آمده ما امروز چه شیرینی تیار میکنیم؟ ما امروز کلچه قندی رافائل تیار میکنیم. رافائل مگر شکلات نبود؟ بله رافائل شکلات بباشد ولی ما کلچه قندی آن را تیار میکنیم. بعد مزه‌اش شخص میشود؟ نه کم ترک فرق میکند ولی کلچه قند هم با مزه. بله تماشاگران عزیز بیاید یک جایی پختن کلچه قند رافائل را یاد میگیریم. همین طور نه؟ بله. برای آماده کردن کلچه قند با ما چی لازم میشود؟ با ما 200 گرم روغن مسکه، 200 گرم بادام، 2 تا تخم، 200 گرم سمتانه، مواد کاوا کننده و شکر لازم می شود. خوب، همش را فهمیدم. شکلات همراه شیر قیم شده همش برای خوردن من است؟ نه اصل، شیر قیم شده و شکلات ما را برای آرایش لازم می شود. باز من گمان کردم که من میخورم. چشیدن ممکن است؟ بله. خب تو چشیدن گیر، من باشم کار را آغاز میکنم. با ما همین ظرف لازم می شود. اول روغن مسکه را گرفته. ایسته پیام‌آمده شما دست پوشک نپوشیدید کو؟ من الکی دستام را شسته هم ولی برای آمیخته کردن محصولات ها با دست پوشک کار کردن نمی شود. خوب کار کردن گیره. بعد از روغن مسکه میگیریم سمتانه را میدازیم. همش را یجیه کرده بعد آمیخته میکنیم. شکر را ایلوه میکنیم و یک قاشقچه رزخیز می اندازیم. باز چیکار میکنیم؟ باز آرد را گرفته آمیخته میکنیم. بعد چیکار میکنیم؟ بعد میپزیم. بعد پخت میخوریم؟ بله. آرد با ما چقدر روزی میشود؟ تا سخت شدنی خمیرمان. اگر خمیر سخت نشود باید چیکار میکنیم؟ باز آرد ایلوه میکنیم. اگر خمیرمون سخت نشود یک ظرف کلون میاندازیم؟ نه اصل حاضر الکی خمیرمان سخت میشود. بعد چیکار میکنیم؟ سخت شد خمیرمون؟ بعد میپزیم. کمک کنم؟ تو میتوانی الکی شکلات را از تراشه گذرانی. خیلی خوب است. با کدامش کنم؟ بینمش. همین؟ تماشاگران عزیز الکی خمیر ما خنک شد. اکنون چیکار میکنیم؟ اکنون ما خمیر را به قسم ها جدا کرده بادام را به درونش میگذاریم و دوره شکل میکنیم. فهمم. من هم کمک کنم؟ بله. تماشاگران عزیز اندازه خمیر باید همین قدر باشد. کفایت؟ نه کمتر گرفتی. این قدر گیر اصلا.
як бодомро гирифта ба дарунаш меандозем. با من هم گرفته. من توانسته ایستادم. бале. الان تماشاگران عزیز من قنات شدم. мо инҳоро ба зарфи тавдон мегузорем. با تگش کاغذ نمیمونه. не ана дидӣ асал ман фаромӯш кардам мо бояд ба зарфамон равған молем. ها در حقیقت هم فراموش کردیم. равған мегирем. کفایه است؟ бале. اگر افغان نمولیم چی می شود؟ он ба зарф мечаспад. اگر چسبه چی می شود؟ вай аллакай безеб мебиёяд. اگر بزی باید ما آن رو خدا نمیتونیم. не تماشاگران عزیز بهتر شو افغان مولیم. من мо инҳоро ранги шоколадиро феъло мекунем. هم بعدا میکنیم. دو تا مولیم نمی شود؟ ду то бисёри бад мебиёяд. اگر بسیار اویاد چی می شود؟ بومزه می شود کو؟ вақте кулчакан бад мекафад бад безеб мебиёяд. اپایومیدا کوچکم میکافه. бале. برای چی میکافه؟ барои он ки мо дар дарунаш резрихитил андохта будем. مگر مواد کلون کننده میتر کند. ширинии мо ҳаҷман калон мешавад. توانستم. ана мин рахҳо бояд набошад барои он ки болояш мекафад. бале. تماشاگران عزیز کلچه‌خندهای ما آماده شدند. бале акнун мо онҳоро ба тавдон мегузорем. با چند دقیقه؟ ба 20 دقیقа. فهمم. тамошобинони азиз акнун қучақанҳои мо тайёр шуданд ва онҳоро ороиш медиҳем. برای رویش با ما چی روزی می شود؟ ба мо шоколади сиёҳ ва сафед ва шири қиёмшуда лозим мешавад. فهمم. آغاز میکنیم. оғоз мекунем. ба мо намин хел хозакҳои махсус лозим мешаванд. кулчақандро гирифта дар шири қиёмшуда тар карда ва дар шоколад тар мекунем. آماده می شود؟ албатта. بعد میکشیم و میکنیم. бале. همشون سفید میکنیم. не сиёҳо мекунем. دو سفید دو سیاه هم. албатта. бинандагони азиз ана акнун шириниҳои мо омода шуданд. اکنون میتونست چشم. албатта. чӣ хел будааст? بومزه. бинандагони азиз шумо метавонед ҳамин гуна ширинҳо дар шароити хона бо маҳсулотҳои оддитарин омода кунед. اگر وقت آماده کردن نداشته باشید پس میتوانید با شرکت شکلاتی مراجعت کنید. همین طور نه؟ албатта асал.
бояд гӯям ки нархҳои ширкати шоколаде хеле дастрас ва арзон мебошанд. حالا باشد ما با شما خیلی خوش میکنیم. خیلی